با نماد خدای مهربان سلام. برنامه نوبتی کتابخانه است و مهمانی ما هستند امروز رستم به برنامه خیلی خوش آمدید. تشکر که دعوت رو پذیرفتید. یکی از خودتون بگید که چیکار میکنید، با چیکار رو بندید؟ من همچون متخصص رسانه‌های نو بسیارتر در بین همون همکسبان شناختار هستم و در همین ساحه کار فعالیت من روانه شده است و یکی از تشکیلات‌ها رو همون شبکه‌های اجتماعیش رو من میبرم پیشبری میکنم و نو بسته به همین تکنولوژی نو شوق و ذوق دارم، درباره همین چیزا فکر میکنم، درباره همین چیزا میخونم، درباره همین چیزا گپ میزنم. یکی از کتابایی که خیلی به من پسند اومد و برای آموختن برنامه‌نویسی در زبان پایتون به من خیلی یاری رسوند، این ایزوچایم پایتون در شکل انگلیسی هم هست، در شکل روسی هم هست. خیلی ساده فهمانده شده است و خودش باور کنید تو آموختن پایتون من کم بیش شوق داشتم برای برنامه‌نویسی و برای زبان پی اچ پی، کم بیش جاوا اسکریپت، همین چیزا رو می‌خواستم آموزم. لیکن وقتی که پایتون رو آموختم کم و سر کردم یگان برنامه نوشتن، یگان چیز ساختن، با همین برنامه‌نویسی عاشق شدم، با همین زبانی برنامه‌نویسی عاشق شدم، چون که خیلی زبانی ساده است، خیلی آسان است و حتی در تمام جهان اگر به دیگر دولت‌های مترقی نگاه کنیم، به سیستم معارف آنها نگاه کنیم، در بعضی مملکت‌ها حتی با مکتب بچه‌ها می‌آموزن این چیزا رو. در کشور ما هم هستن کلوب‌های ربات تکنیک، تا جای میدانم آنها هم کم و بیش با همین زبان سر و کار دارند و شاید که بعضی اساسهایش رو آموزانند. یعنی این یکی از همون کتاب‌های مهمی است که نو بسته به همین زبانی برنامه‌نویسی است. درباره نظام معارف گفتید، من یادم میاد زمانی مکتب خونیامون که وقتی نخستین بار با تکنولوژی کامپیوتری ما رو آشنا می‌کردن، میگفتن که این میشک است و این مانیتور است، این پروسسور و گویا شما در ظرف چند فقط همین قدر می‌خوندید و اگر یک سال بعدش ورد می‌خوندید، پروگرام ورد، و به همین دانش‌های کامپیوتری شما قوی میشد و دیگر تمام. و فکر میکنید که آن دانش‌های کامپیوتری یا تکنولوژی نوی که در مکتب میانه آموزانده میشوند تا چه حد، من نمیگم که برای بازار جهانی، برای دیگر، برای خودم کفایت میکنن؟ نه، تماما کفایت نیست. یگان قدر، چون که خودی برنامه کهنه شده است. مثلا سال 2008 ما اگر صنف 8 رفته باشم، 2001 صنف 8 بودم و در همونجا با ما بر زبانی برنامه‌نویسی بیسیک رو در مکتب گذاشته بودن، میخوندیم کم و بیش هم. اما مشکل در آن است که با زبانی بیسیک عین حال یگان کس یگان برنامه نمینویسد، حتی همون سال هم نمینویسد. همون سال الکی پایتون بود. یعنی من حاضر میدونم که همون سال پایتون بوده است، لیکن با ما نمیآموزند همین چیزها رو. برنامه الکی از جا برمیاد که همون سال الکی کهنه شدگی بود. در این مابین 21 سالی که گذشت باز کهنه تر شدگی است. متاسفانه با طلبات زمان تماما جوابگو نیست و اون چیزی که شما یادآور شدید که کامپیوتر از چند قسم عبارت است و ورد و اکسل میآموزن، این چیز الکی از کامپیوتر حاضر تو همون درجه ساده‌اند که اگر شما با همون کودکی فرض کنیم 10 ساله نشان دهید و در مابین نیم ساعت خودش میفهمد که با کجا باید پخش کند و چی را پخش کند و کجا را جنباند. حالا بسیاری کامپیوتر حتی مشکل ندارن، الکی همون نوتبوک باشه تاچ پد شد اون سیستم. خیلی کن 100% نه، تا حال هستن کامپیوترهایی که سری میزیند و موشک دارن، اما بسیارتر الکی نوتبوک ها هم تو همین درجه پهن شدگی هستن که آموختن کار با وی برای جوانان امروزه تماما مشکل نیست. حتی اگر شما همین فرزند 12 ساله 10 ساله تون در یک خانه ماند و در دستش یک نوتبوک دید 2 ساعت پس دراید، شاید که وی الکی میدوند که وی چه خیلی گیران کردن در کار، کجاش به در آمدن در کار، از کجا چی برنامه رو شدم که من همین چه خیلی گیران کردن کامپیوتر ما در مکتب میونه درس میخوندیم و تکرار با تکرار میخوندیم که چطور تگمه رو زیر کنیم، چطور کامپیوتر روشن میشود. واقعا این یک مسئله دردآور است. برای چی میگم؟ برای اون که ما همیشه شعار میدیم که چرا ما تفکر تکنولوژی نداریم، چرا جوانان ما با بخش‌های تکنولوژی کمتر توجه دارند، در ما صنعت ما ربات سازی یا با وجود آوردن این گونه پروگرام‌ها خیلی ضعیف است. ولی علت چه نمیبینیم که علتش اون در همون مکتب‌های میانه هستن که ما با برنامه‌های درس میخوانیم و با برنامه‌های امروز سر و کار داریم که شاید هیچ کشور عقب مونده دنیا دیگر با اون سر و کار نداشته باشه که نخواند اون چیز رو. و تفکر تکنولوژی شما از کجا پیدا شد؟ یعنی چی باعث شد که شما با سمت تفکری مثلا تکنولوژی بروید، به این سمت اندیشه کنید؟ این تقاضای کارتون بود، تقاضای زمان بود، یا چی شما را وادار کرد که به این سمت بروید؟ کار فعالیت اولی من
тамома ба ин чиз дахл надошт. Ман дар ташкилоте кор мекардам ки доир ба ҳуқуқи инсон сару кор мекард ва кор бо компютер як ҷузи кор буд. Яъне компютер як афзор буд барои иҷро кардани ягон вазифа, навиштани ягон мақола, навиштани ягон чиз. барои ҳамин ин талаботи кор буд гӯем мешавад ва умуман ҳатто дар донишгоҳ вақте ки мехондам корҳои дипломиро аллакай бо мошинка нeu дар компютер мо менавиштем, бо ҳам дискетаҳо нигоҳ медоштем. Яъне ба ҳар ҳол ин як чизе ҳаст ки як қисми кори асосӣ. Ин наметавонад ки шарт нест ки ҳатто як касби шумо бошад. ҳозир дар ҳама касб бояд ки одам бо компютер сару кор карданро тавонад. ҳатто подкасте ки мо сабт карда истодаем тариқи компютер аллакай сабт мешавад, не диктафон, не аллакай. Яъне дар ҳама кор, дар аксарияти корҳои ки муосир, хусусан касбҳои муосир компютер ҳаст. Илова бар ин, масалан 10 сол 15 сол пеш худи компютер буд, ҳамон барномаи Word ва Excel буд одатан. ҳоло аллакай дар ҳар як соҳа як барномаҳои махсуси худашон ҳаст. ё ин ки ба ғайр аз ин барномаҳо фарз кардем барноманависӣ аллакай бояд ки як ҷузъиёт бошад, чунки фарз кардем дар кори ҳозираи ман чандин маротиба ҳамин хел ҳолатҳое ба вуқӯъ пайваста буд ки масалан бояд як матнро танҳо бо як тағйиротҳои кам 100-200 нафар ба фиристед, ё ин ки 100-200 нусха бардорӣ кунед. Мешавад албатта копи паст карда ҳамин хел матнро нависед, лекин аз сабаби он ки Python-ро медонистам, ҳам як барномаи хурдак навистам ки ба ҷои ман ҳамин корро мекунад. Ва фарз кардем барои автоматикунонӣ бисёр корҳое ки хурд ҳастанд, вазифаҳои хурд, аллакай на фақат худи компютер, балки маҳорати барноманависӣ ҳам хеле ёрии калон мерасонад. дӯстон бинед, нобаз аз оне ки мо гуфтем сатҳи дониши компютерӣ ва дарси компютерӣ дар мо хеле заиф аст, вале тамоми технологияи муосир ва пешрафтатарин тамғои телефони мобилӣ ба мо ворид карда мешаванд, ё компютерҳо ё дастгоҳи вай, ва нафаринам ҳастанд ки истифода бурда метавонанд. Ба андешаи шумо агар мо ҳамеша ба қавли ҳамон бибию бобиҳомон тайёрахӯр бошем, ин ба зарари мо анҷом намешавад билохира. Яъне худамон бояд дар илми ҷаҳонӣ, дар ин соҳаи барноманависӣ як саҳме бояд дошта бошем ки барои ояндаи мо ҳам лозим шавад. Фикр мекунед ҳамеша тайёрхӯр будан дар бахши технология ин ба зарари мо, ба зарари ҷумҳур, ба зарари кишвар намешавад? албатта мешавад, чунки мо аллакай дар замони иқтисоди рақами зиндагӣ мекунем ва ҳатто мешавад ки шояд кишвар ягон боигарии табиат надошта бошад, ягон захираҳои табиӣ, ягон хел гӯем молу маҳсулот истеҳсол намекарда бошад ҳам, аммо метавонад маҳсулоти электронӣ истеҳсол кунад, аз ҷумла барномаҳо ё аз ҷумла дигар ҳамин аз қабили ҳамин чизҳо. Барои ҳамин ҳатто агар ки худаш ҳамон компютерро истеҳсол накунад, аммо барнома барои компютер навиштану сохтани ягон ташкилоту корхонаҳое ки вобаста ба ҳамин аст ба иқтисоди кишвар албатта ки фоидаи худро мерасонад. Барои ҳамин он чизе ки аллакай гуфта шуда буд ки кӯҳна шудагӣ аст, ин мушкил дар ҳамин кӯҳна шудани барномаҳо ҳаст. Аммо як чизи дигарам ҳаст ки мо ҳозир ҷавонон имконият доранд, ҳатто дар хона компютер надошта бошад, ҳам дар хона интернет надошта бошад, ҳам ҳаст марказҳо, ба мисоли маркази амрикоӣ ва дигар ҳамин хел ташкилотҳои ҷамъиятие ки имконият медиҳанд 24 соат ҳам набошад, 1 соат 2 соат ҳадақал сари ҳам компютер шинию корота кунӣ. Барои ҳамин хоҳишманд, агар одаме ки хоҳиш дошта бошад, аллакай имконият дорад, метавонад аз он имконият истифода барад. Масъалаи дигар дар он аст ки то чӣ андоза мо ҳамин хоҳишро дар ҳамон ҷавонҳо бедор мекунем. Хуб, инаш масъала асосӣ. Ин масъалаи асосӣ ва масъалаи ва мушкилоти асосӣ дар ҳамин аст. Чунки вақте ки шумо талаба фарз кардем бо телефон мебиёд ё ки бо аллакай кадомаш ноутбук дошта бошад ба донишгоҳ ё ки ба мактаб бо ноутбук мебиёд, мехоҳад ки ҳамон лексия ё ки дарсо нависад дар Word, мегӯянд мумкин нест, пӯшон, маҳкам кун, бо дастнавис. Хай ман мефаҳмам дастнавис шояд ба ҳамон муаллимон як чӣ бошад, форамтар бошад, аммо чӣ хел мо ба технологияи нав одат мекунем агар ки ба мо иҷозати истифодаи онро намедиҳанд. мо дар назар дорам ҷавонон бисёрам аз хусусан талабаҳои мактабро вақте ки бо телефон мебиёд, аз нозири минтақавӣ сар карда телефонашро кашида мегирад, муаллим кашида мегирад, падару модараш ҷарима мебанданд ки ту телефон додӣ гуфта ғайраҳоса. ҳоло ин ки мо мушкилоти телефонро як тараф мегузорем, умуман истифодаи технология ин ҳамчун
یاد گرفتن استفاده آن، یاد گرفتن استفاده درستی آنها، این همچون شناوری است. ما نمیتوانیم شناوری را از روی کتابچه آموزیم و بعد پیش دریا ما را برند بگن که خیلی کن شنا کن و بازی کن. نه، برای آنکه طلبه همون آدم شناوری یاد گرفت باید که به آب پرتوند باید. برای همین ما هم که میخواهیم اگر خواهیم که جوانان ما درست استفاده بردن همین را یاد گیرن، ما باید پیش از آن با آنها اجازه استفاده آنها در مکتب دیم، یعنی در زیر نظارت همون معلم که وقتی که میبیند که فرض کنیم به یگان صحیفه های نادرست، یگان صحیفه های ضررناک میدارد، یگان سامانه های نادرست را میکشد، در اونجا فهماند که بچه‌ام یعنی صحیفه ها ممکن است در آمدن اینش لایک نمون، اینش کامنت ننویس، چون که اگر که تو همین شرحت گذاشتی یعنی خیلی جوابگری ها هست، یعنی خیلی قانون ها داریم، یا اینکه با ابروی اعتبار شخصی تو هم همین ضرر میرساند. یا هستن بسیار از کشورها که در هم مکتب وقتی شما وارد میشه تنها همون سامانه های خود همون مکتب فعال میشن، اینترنت یعنی همون برنامه‌های را پیشنهاد میکند که با دردی همون طلبه میخورد، یعنی برای او لازم است. یعنی شما گفتنی هستید که ما باید طرز استفاده را باید درست کنیم، نه اینکه من کردن، یعنی از من کردن فایده به دست نمیاد، باید طرز استفاده را درست کنیم که تا ما درست از تکنولوژی استفاده کرده بتونیم. میتونیم بگیم که البته اون دانشجویی که به ما 20 سال پیش در مکتب میآموختن کهنه شدن و نالازم شدن و میتونن جایشون رو به دانشجوی نوی وصل کنن، مثلا در بخش تاریخ، در بخش جغرافیا، در بخش نمیدونم زبان شناسی و دیگرهایی که امروز خیلی در فرصت کوتاه میشود این علم رو از خود کرد. البته بعض این اطلاعات کهنه شدگی است، بعضش تجدید باید که بازبینی شود. مثلا جغرافیا، وقتی که 20 سال پیش من مکتب میخوندم 4 اقیانوس بود تمام و چند چیز قطعه زمین. بعدتر بینم در خریطه‌ای که نو برآمده ایستادن الکی اقیانوس با 5 هم هست. بعد کمتر گفتم بینم که تا حال فرض کنیم در مکتب در باره 4 اقیانوس گفتن، لیکن در دیگر جا الکی نظریه هایی هست که از روی هر خیل بعضی چیزها نظریه ها باز 5 هم تقسیم کنیم. یک نمونه مثال عادی تری است، خیلی زیاد است. اگر ما چقوتر نه باز هم چقوتر اگر هاز کتاب درسی های یگان مکتب بچه‌ها رو مکشم شاید که یک فرقیت جدی بینم، یا اینکه نبینم برعکس دانش‌های نوی هست که در اونجا انعکاس نمی‌بینم. فرض کنیم حتی در فیزیک هر روز نوآوری میشه، هر روز یک کشفیات نو، یک نظریه های نوی هست که گویم از آنها یک گفته گذاشتن حداقل باید که یک گفته گذارن در همون کتابو که بغیر از این نظریه باز این نظریه هست، چون که علم همین گویم چی دارد، فرقیت دارد که و نمیتواند که تنها با یک نظریه رشد کند. همه وقت نظریه های رقیب هستند که میخواهند که این نظریه رو گویم که خطا بودنش رو اثبات کنند و درستی خود رو نشان دهند یا که خطاگی خودشون رو یابند. برای همین علم همین خود رشد میکند و ما باید که به همین جوانان نشان دهیم که نمیشود که همین یک نظریه رنگی لینیه پارتی چیزی که در دوره سویتی بود همون لینیه پارتی یک تا هست تمام. نه، هست نظریه های گوناگون در فیزیک، در شیمی، متماتیک، حتی کشفیات های نو هستن. فرض کنیم ورطه سیاه رو چی گرفتن؟ عکس گرفتن. اما در یگان کتاب فیزیک امروزش ما نمیبینید اکثر، چون که با قریبی گرفته شده بود، اما احتیاجات هست الکی برای گفته گذاشتن همین که در درس استرونومی. یعنی اگر همون مکتبی که با اینترنت دسترس دارد و معلمی که از آخرین فناوری های جهان معاصر در علم آگاهی دارد، هرگاه که این آگاهی به دستش رسید حتما یعنی برای واجب است که به همون طلبه‌هاش باید بگوید که همین کلاس شد از میان اون خواننده‌ها نفران پیدا شدن که با این علم شوق داشته باشند و در کارهای آیندهشون رشد کنند. من چرا این سوال رو دادم؟ شما در یک صحبتتون در یک مصاحبه گفته بودید که دیپلم داشتن در عصر امروز آنقدر به درد بخور نیست. شما منظورتون همه نمود دیپلم در همه کسب رو در نظر داشتید یا قسما در نظر داشتید؟ چی می‌خواستید از این حرفتون؟ یعنی داشتن دیپلم دیگر ضرور نیست، در صورتی که سالانه هزارها نفر دانشگاه را ختم میکنن و شاید در ظرف 5 سال $10,000 مصرف میکنن و حتی هستند دانشجویانی که یک خانواده تمام زندگیشون برای خواندن 5 سالی او و گرفتن هم دیپلم حتمی است براش. و شما گفتید که نه، گرفتن دیپلم در عصر امروز آنقدر چیزی به درد بخورم نیست. مقصد اساسی من در اون بود که یعنی از دیپلم دیده دانش مهمتر است. دانش ملکه‌ای که شما در همون دانشگاه باید که از خود کنید، این چیز مهمتر است. یعنی اگر که مقصدتون دیپلم گرفتن باشد، از اون دیپلم شما یگان فایده نمیگیرید. شما میتوانید فرض کردیم با داشتن دیپلم به یگان مؤسسه به کار درآیید، به یگان تشکیلات به کار درآیید، لیکن دانش نداشته باشید شما رو یک ماه پس از اونجا پیش میکنن دیگر دوام نمیدید کردن. لیکن اگر دانش داشته باشید و دیپلم نداشته باشید،
احتمالیت یا اون که شما رو در همون جا یک کسب معین رو از خود میکنید دوام میدید همون کارتون باز هم بسیارتر میشد، خصوصا در بخش تجارتی. توجه من میدم در بخش تجارتی، در بخش تشکیلات جمعیتی، حتی بعضی تشکیلات خارجی بین الخلقی حتی یک کس نمیپرسد که تو دیپلم داری یا نه. شاید که برای همون یک گالچ موندن پرسند که اگر کمیسی از وزارتی که مهنت بیاد و سنجد همون دیپلم دارد همین مرد. فرض کنیم در یکی از جاهای کاری پیشتری من خیلی بود که من چند سال کار کردم، حتی از من یک کس نپرسیده بود که دیپلم داری یا نه، تنها پیش از اومدن کمیسی با گفتن که تو دیپلم داری من یا نه. من گفتم خیر هست. بعد نسخه‌اش بیار گفتن برای که دام دیلت مونه. بعد چندین سال ها در تشکیلات‌های اگر فرض کنم من خودم بعضی وقت در فکر میکنم اگر که من رهبری تشکیلات باشم و من چی مهمتر است، اگر یک جوان بیاد که دیپلم دارد، دیپلم سرخ دارد، لیکن من قطعا صحبت کنم و معلوم گردد که دیپلمش خریدگی است یا اینکه دیپلمش با یک راههای دیگر گرفتگی است و دانش ندارد، یک جوان دیگر بیاد که دیپلم ندارد و من شاید که مکتب درست ختم کردگی نباشه لیکن تفکری وای دیگر است، تفکری انتقادی دارد، تفکری تحلیلی دارد و میتواند همین کارو اجرا کند، من بهترش وای رو با کار میگیرم نظر به این آدمی دیپلم دار. فکر نمیکنم در ما بیشتر ارزش خود همون حجت بالاتر از سر و معینه بسیار آدمونه که همون حجت رو میگیرن زیادتر است. یعنی اگر ما نرخ گذاری کنیم شد به خاطر گرفتن همون حجت 10,000 یا 20,000 دلار مصرف شده است، ولی دانش‌های این نفری که گرفته شد به 100 یا 200 دلار برابر نمیشد. در همین رفت صحبتتون از یک جمله رو ذکر کردید، تفکر انتقادی. ببینید همه ما مکتب‌های تاجیکستان رو ختم میکنیم برابر، یعنی خیلی نفرانی که مثلا در دهات هم میخونن، در شهر هم میخونن، در گوشه و کنار تاجیکستان، ولی در ما همین چیز کم دیده میشه، تفکر انتقادی نداریم. شما فکر میکنید اصلی ترین عاملش چی است؟ یعنی عامل اصلیش در این چی است؟ برای که تفکر انتقادی رشد کند این باید از عائله و مکتب و دانشگاه آغاز یابد. یعنی از وقتی که شما کودک رو با بیان کردن فکر خودش، با بررسی کردن یک مسئله عائلوی دعوت نمیکنید، یا اینکه در مکتب وقتی که فکر خودش رو میگن، مثلا میگیریم یک مثال عادی، درس زبان ادبیات، درس ادبیات خصوصا وقتی که شما یگان باید که ایجادیات یگان نویسنده رو تحلیل کنید و تحلیل خود رو همچون انشا نویسید، شما همون وقت بهای 5 میگیرید اگر فکر شما با فکر معلم موافق کند. اگر فکر شما با فکر معلم موافق نکنه، اگر حال فرض کردیم من درباره داستانی رستم و سهراب نویسم که رستم آدم انسان خونخوار بود و وای تماما در همین گویم داستان تماما همچون یک ابراز و خاراکتر منفی نشان داده شده است و وای عموما با وطن دوستی با یگان چیز دخل ندارد کارهای وای میکردگی، میگن نه تو نادرست فهمیدی، شاهنامه درباره این چیز نیست، فردوسی این چیز رو گفتن نمیخواست. من فرض کردیم اکنون یک مثال عادی دیگر میبرم، با یک سالهای نزدیک یک نویسنده روس در فیسبوکش نوشت که نویسنده زنده است، در فیسبوک دارد، خودش هم جوان است، در فیسبوکش نوشت یک حادثه رو نوشت، گفت که یک پدر یک دختره که صنفی 8 باشد 9 باشد نوشته است که از روی همون یک حکایه شما دختر من باید که انشا نویسد که شما چی در نظر داشتید. بعد میگن من با اونها یاردم کردم و انشا رو نوشته دادم. وقتی که انشا رو نوشته دادم معلم همون دخترک بهای 3 موند که و فکر رکسی دخترک نوشته است بهای 3 موند که تو نفهمیده که مؤلف همین حکایت چی گفتن میخواست و میگن من خودم نوشتم این شعر رو. گپ در سر اون است که میگه در اکثر موارد وقتی که من یک حکایت می‌نویسم من یگان چی گفتن نمیخوام، همه یک قصه بس دیگر است که باید شهر بتن چی میخواد برداشت خودش داره و قصه در فکر من نوشتم چی میفهمید و مشکل شما است و کار شما است. ولی در زبان ادبیات باشد باید همین چیز فرض کردیم از بین برده شد، همین گونه مناسبت نسبت کودک. طرف مشکل دیگر در آن است که ما میخواهیم که فرض کردیم کودک 15 ساله متن را تحلیل کند که نویسنده 45 ساله نوشتگی است در وقتش، با نظر داشت همون دانش شد، با نظر داشت تفکر و با نظر داشت تجربه حیاتی که پیشتر و داشت وقتی نوشتن و 15 ساله کودک چی رو دیدگی است که فهمد و درک کند که نویسنده چی گفتن میخواست و تنها همون چیز را نوشتن میتواند که خودش چگونه فهمید همین چیزا رو وابسته و در اساس اون دانش داشته گشت. و تفکر انتقادی اگر ما خواهیم رشد دهیم، ما باید طلبه رو برای گفتن فکر و عقیده شخصی خودش در شکل همون انشا باشد، در وقت بحث و مناظره صنف باشد، ما نباید او رو زیر سرکوب کنیم و یعنی جزا دهیم با بهای 3 و 2.
изучаем Python онҳое ки ба компютер ба барноманависӣ шавқ доранд ва тавсияи Рустам аст ки як китоби ҷолиб аст барои барноманависӣ ва он нафароне ки новобаста ҳамин забони барноманависиро мехоҳанд омӯзанду ҳоли намедонанд масалан ягон забонро метавонанд аз ҳамин оғоз кунанд. Умуман Python хеле забони осон аст ва тавсия дода мешавад аз ҷониби ман аз ҷониби мутахассисони ҳамин соҳа ки агар шумо мехоҳед ки ҳамин барноманависиро омӯзед беҳтараш ки аз ҳамин Python оғоз кунед. Хуб, ташаккур. Китоби дигар? як китоби дигар ин китобе ҳаст ки тамоми назарҳои таърихнигаронро шояд ки боздид кардагӣ аст, барои он ки дар ҳамин китоб як моҳияти рушди одамизод нишон дода шуд. номаш Sapiens аст. Homo Deus қисми дуюми ҳамин китоб аст ки дар бораи оянда аллакай ҳамин муаллиф навистагӣ аст. муаллиф навиштагӣ аст. Sapiens як чизи ҷолиб дорад, як идеяи ҷолиб дорад. вақте ки фарз канем мо дар мактаб ҳам вақте ки таърихро мехондем, таърихи дунёи қадимро дар бораи неандерталиҳо, дар бораи чӣ буд ном мебарем кроманёнҳо, дар бораи одамони денисовҳои дигар нақл мекарданд ва чунин нақл мекарданд ки гӯё ки ин як этапҳои ҳамин рушди инсон аст ки эволюция, яъне таҳаввулоти инсон аст ки аз ин намуди инсон дигар намудаш пайдо шудагиаст. лекин ин муаллиф як чизи дигарро нишон медиҳад ки ҳамаи ин ҳамун намудҳои инсон дар як вақт зиндагонӣ мекарданд ва гап дар сари он аст ки ҳамун як намуде ки айни ҳол мо ба ҳамон дахл дорем, чӣ мегӯям, аз ҳамун насли ҳавай ҳастем, дигаронро геноцид кардагӣ аст, куштагӣ аст, нест кардагӣ аст. Яъне ҳамон ҷое ки Homo sapiens пайдо мешавад, дар ҳамон ҷо як намуди ё ҳайвонот нест мешавад ё як намуди одам нест мешавад. Барои ҳамин мегӯяд ки ба ҳаёти худ аз ҳамин нуқтаи назар нигоҳ кунед ки мо бародарои гӯем ҳамхуну аммо намудашон дигарро мо қир кардем. ҳатто боз ҳам ба таърихи наздиктар ҳам вақте ки дар охиртарои китоб мебиёд нишон медиҳад ки на фақат намудҳои одами дигарро, балки намудҳои ҳайвоноту наботот ҳам куҷое ки Homo sapiens пайдо мешавад, дар ҳамон ҷо як чанд ҳазор сол пас як намуди ҳайвонот нест мешавад. Ювал Ной Харари ин муаллиф як муаллифи бисёр баҳсбарангез ҳам аст ва 3 китоб дорад. Китобҳояш хеле машҳур аст. 3 китобаш маъмулан машҳур аст ва як китоби дигараш 20 дарси асри 21 он пешбинӣ мекунад ки 50 сол баъд чӣ мешавад, 100 сол баъд чӣ мешавад, дар низоми иқтисодии ҷаҳон, дар низоми сиёсии ҷаҳон, як қутбаю дуқутбашавии ҷаҳон чӣ таҳаввулоте ба вуҷуд меояд ва як донишманди хеле қавӣ аст ва ҳар се китобаш бо забони русӣ дар китобфурӯшиҳои Тоҷикистон мавҷуд аст ва ҳам бо хати форсӣ шумо метавонед аз интернет 3 китоби Ювал Ной Харариро пайдо кунед, бихонед. Воқеан ҷолиб аст. Воқеан ин китобҳо хеле китобҳои ҷолибанд ва яке аз навиштаҳои муосире ки имрӯз дар дунё мавриди баҳс, баррасӣ ва таҳлил қарор мегирад, китобҳои Ювал Ной Харари. Агар шавқ доред, марҳамат бихонед. Китоби дигараш? Ду китоби навбатӣ вобаста ба мавзӯи далелсанҷӣ аст, fact checking. ин китоб инчунин бо забони тоҷикӣ низ дастрас аст. муаллифи он Александр Гороховский, далелсанҷи украинӣ аст, мутахассиси хеле хуб ба Тоҷикистон омадагӣ будан он кас ва бо дастгирии фонди Сорс дар Тоҷикистон ҳамин чиз ба забони тоҷикӣ аз тарафи устод Иззатманд Саломов тарҷума шудагиаст. хеле тарҷумаи тоҷикӣ ҳам хеле тарҷумаи хуб дорад. ин барои нафаре ки тахассуси рӯзноманигорӣ доранд ё фарқ надорад барои умуми мардум? ман фикр мекунам умуман ҳам далелсанҷӣ бояд ки ҳама тавонад кардан. барои он ки афзорое ки мо истифода мебарем дар далелсанҷӣ хеле афзорҳои сода аст. ҳамон Google, хусусан ҳамон Google ки мо одатан дар он ҷустуҷӯ мекунем ягон чиро. Хуб, инаш ҳам доир ба ҳамин факт чекингу далелсанҷӣ буд ғайра ва касон. дар бораи ҳамин факт чек мехоҳам як суол дам. шояд суоли тахассусӣ ба рӯзноманигорӣ дахол дошта бошад. аксар ҳамкасбони мо шумо ё намедонам онҳое ки шуморо мешиносанд ё намешиносанд, вақте ки ин мавзӯъ матраҳ мешавад дар матбуот, хусусан факт чек мекунанд, аз давраи қадим вуҷуд дошт, ин ҳарфи нав нест, вале ин авохир гурӯҳе аз рӯзноманигорон ё гурӯҳе аз
نمیدونم با قبل همکاسبان پیدا شدن که کارشون فقط دنبالی نمیدونم ژورنالیستی رقمی، فکت چک یا چند موضوعهای دیگری که اصلا افکار جامعه رو، افکار مردم رو از موضوع اساسی دور میکنن و به همین چیزا مشغول میشن، حرف خودشون ندارن، اندیشه خودشون ندارن و چیزی که امروز برای جامعه لازم است نمیدین، فقط به همین کارها مشغول میشن و یک نظر فریبی است. شما چی جواب دارید به این موضوع؟ یعنی فکت چکینگ نظر فریبی است. همین فکت چک و ژورنالیستی رقمی بعضی چیزای موثری که در روزنامه‌نگاری پیدا میشه و گروه از روزنامه‌نگاران رو با اون مشغول میشن و های در اینترنت و تبلیغ میشن، میگن خب یک کاری بیهوده هم هست تا جای برای جامعه. فکر شما چی است در این موضوع؟ شما شاید فهمیده باشید از دیگران هم این نظر انتقاد. البته این حتی در یادم است که وقتی که ترینینگ اولین فکت چکینگ در دوشنبه برگزار شده بود سال 2017 بود که بود، یک چند نفر بعد همچون نشانه اعتراض برآمد از ترینینگ رفتن که این یگان چیزی نو نیست. اما تجربه نشان داد که البته من از یک جهت از کدام جهت راضی شده میتوانم، چون که این همون ابزارهای ژورنالیستی هست که باید هر یک ژورنالیست پیش از نشر کارش، پیش از نشر همون موادش عملی کند. مثلا شما یگان مواد را از یگان داده ها را از یگان مقامات میگیرید، اون به شما میگه که خیلی فلان چیزا میگیرید و چاپ میکنید، بعد معلوم میشه که دروغ است. تشکر. کتاب دیگر؟ این کتاب ها راست دیگه حاضر من این کتاب ها میشدم نمیخوندم، اما برای جوانان، برای نفرانی که نو با یگان کار آغاز میکنن شاید که کم بیش یاری رساندی بگات پاپا بیدنی پاپا خیلی کتاب مشهور است. چرا حاضر میشد نمیخوندید؟ مثلا امروز این کتاب یک کتاب پدری فقیر و پدری سردان مشهور است در دنیا، هنوزم این ریتینگ های قریب اول رو در همه نظرسنجی میگیرد. چرا حاضر افتید میشد نمیخوندید؟ چرا؟ وقت نمیشد. برای تنها برای وقتش. بله. خب برای مضمونش؟ نه، مضمونش خوب است برای آنهایی که میخواهند که در همون کسب و کاری خود یگان گویم فایده بینن، یگان کریر سازند و دیگر برای آدمی که علاقه یگان یک برای خود معین کرده است که کدام سمت به کدام سمت میروم، از کدام سمت گویم نانی خوردنی مییابم، شاید که اونقدر مهم نباشه. پس چرا با همین گونه افرادی که چنین اندیشه رو تبلیغ میکنن مخالفت میکنید؟ کی مخالفت میکنن؟ شما یک وقت من یادم است با یک ثروتمند که کتاب‌های تجاری می‌نویسد و تجارت رو بسیار نمیدونم تشویق میکنند مخالفت داشته. چرا؟ ولی خودتون این گونه کتاب‌ها رو میخونید؟ میخوندم. میخوندید؟ گپ در سری است که اکثریت چیزهایی که اون نفر میگوید یا با عقل سالم روز نمیبیاید یا اینکه پلاگیات است. خب یعنی شما فکر نمیکنید اگر هر اندیشه که اگر پلاگیات هم باشد، دزدی هم باشد، ما برای بیدار کردن افکار مردم، برای تحریک دادن جوانان، شما میدونید که هم نفری که ما الان نامش نمیگیریم در یک روز چقدر کتاب اون خریده خونده میشد از بین اون قدر کتابایی که به فروش میرود اوش شود این یکمش. شما چرا مخالفت میکردید؟ چی شخصی؟ چون که گفته استادم که نه من یگان غرض شخصی نسبت به غرض شخصی ندارم. نه یگان غرض شخصی ندارم، من تنها سخنان میگفتش وقتی که تحلیل میکنم و از نقطه نظری تفکر انتقادی نگاه میکنم با اون سخنان. چرا به خودشون نمیگوید عمومی میکنید؟ برای که عمومی میگوید. شما عمومی گفتن مثلا اگر که به شخصا به خودم میگفت به خودش شخصا جواب میدادم. اگر که اگر که من اومدم بدنی پاپا خوندم، بودو شفیر خوندم، نمیدونم کیوساکی خوندم و دیگرها رو خوندم، اومدم و گفتم که شما اگر همین کارو کنید ثروتمند میشید، شما این کارو کنید پولدار میشید، شما با این راه روید آدم موفق میشید، چی جای اشکال داره؟ چی جای ایرادگیری داره؟ جای ایراد باز هم یادآور شدنی منبع اصلی. اگر که شما گویید یعنی نه این خیلی پلاگیات همین است. وقتی که شما محصول مهنتی روانی و اینتלקچوالی یک کسی دیگر رو از خود میکنید، میگید که من گفته استادم، این نوع بسته اختیارات من است که همین کارا کنید، این حالکه پلاگیات است. برای همین قدر من نمیتونم بگم که من مخالف همون نفر هستم، تنها بعضی گپای خنده آور هم میگه مخالفت میکرد، شدید مخالفت میکرد، بعضا بحث میکرد، من انتقاد میکنم خصوصا از بعضی گپایی که میگم که با عقل سالم اونقدر راست نمیاد، خصوصا فرض کنیم در تربیت فرزند یا اینکه مناسبت نسبت زن. خب این دیگرش ناپلیون خیلی کتاب خوب است که راستیگم یکی از مصلحت‌هایی که در همینجا اومدگی است همچون یک شیوری کسبی من شدگی است. در اینجا میگه که یعنی از آن مبلغی که به تو میدهند زیادتر کار کن. یعنی تنها همون عادتاً چه خیلی است اگر یگان کارگر رو گویی که فرض کنیم 1000 سومونی میدهند با من در یک ماه 5 مقاله نویسم فرض کردیم و هم 5 مقاله رو مینویسید و همون قطعی دلش آسوده میشد و میتید. اما اینجا میگه که از سخنانی اندرو کارنگی که
5 تا نیو 7 تا نویس 8 تا نویس. اگر که امکانیت داشته باشی برای اون که تو نه فقط کار برای کار دهندت فایده میاری بلکه برای خودت هم فایده میاری، چون که وقتی که تو زیادتر مینویسی تو زیادتر درباره خودت مهنت دوستی خودت رو در خودت تربیت میکنی. وقتی که تو زیادتر کار میکنی الکی تو برای پول کار نمیکنی، تو برای نامت کار میکنی. وقتی که تو زیادتر میکنی تو نشان میدهی که نه فقط نشان میدهی که تو کار کردن میتونی بلکه همون مهارت خود رو با سایقل میدهی. برای من یکی از شعارهای خیلی خوب بود همین این کتاب رو سال 2011 یک همکارم به من تو فکر وقتی که در خدمت حربی بودم خبرگیری اومد. خب از همین نقطه نظر تمام همین کتاب رو به همین یک جمله چیکار ممکن است؟ چند جاش هم نوشته شده است، نمی‌نویسید همه جاشه. پس معلومه شده که کتاب رو شما با دقت خوندید. همین کتاب رو هم بخیر دیگر کتاب رو تو اینجا کشیدید بر همون فکرهایی که جالب به نظر من می‌نمود همون سال و زمان. بعضی ها میگن که کتاب رو طرز خون باید بخونیم که افلاس نشود، خدشه دار نشود یا رویش چای نریزد، ولی من فکر میکنم زیباترین کتاب همین کتاب‌های هستند. چرا؟ چون حتما آدم احساس میکند که نفران دیگر رو با دقت خواندند. اگر کتاب همیشه نو و تازه باشد پس شاید آدم کم ازیق شد که این رو کسی نخوانده است. و درباره هم جمله ناپلئون خیلی گفتید که از ارزش پول بیشتر کار کنید. من فکر میکنم که این همین تیم کتابخوان با این جمله بیشتر صادقان، چرا به پول هم کار میکنند، برای همین موفق شده کار میکنند و برنامه زیاد نشر میکنند و خدا کند که ادامه دهند. رستم بید موضوع رو خلاصه کنیم. یک چیزی دردآور این است و دعوت شما با برنامه چی بود؟ چون میبینم جوانان مثل شما خیلی در تلاش در حرکت نابسته که در وضعیت کدام وضعیت قرار دارند، در اطراف چی میگذارد، هوا سرد است گرم است و ما در چی وضعیت قرار داریم، همیشه تلاش میکنند، همیشه حرکت میکنند و مثل نفران زیادی که ما در دهات میبینیم در شهر میبینیم گروه جوانان جمع میشوند و با یک صحبت‌های بیهوده مشغول میشن و گویا که همون وقت خود رو زندگی خود رو پرت میکنن روی باد و روی هوایی که اصلا نامعین است و هنوز هم به چی رسیدن مشخص نکردن که از این زندگی چی میخواهند. اگر شما باشید در یک دانشگاه درس بدهید و شبیه یک معلم یک آموزگار که امروز خیلی در تلاش هستید، به این گونه افراد چی فکر دارید، چی نظر دارید؟ اگر صادقانه براشون بگید، اگر این برنامه یکی از نفران ببینن همین گونه افراد، پیشنهاد شما نظر شما به این گونه افراد چی است؟ یعنی اگر که دانشجوی من باشن در دم دانشگاه، من گفتم بیکار هستن جوانانی که عموما دست به اون کار نمیزنن، به اون فعالیت نمیزنن و همیشه یک نگاه‌های پسیمیستی دارن و ناامید هستن از زندگی. خب من گفتم عامل‌های زیاد هستن، شاید مهاجرت باشه، شرایط زندگی باشد، بیکاری باشد و عموما مشکل‌هایی که نه تنها در اطراف ما حتی در جهان دور و بر ما میگذرد. در همین حال در همین عصر این گونه جوان‌ها باید چیکار کنند؟ به کجا بروند و چیکار باید کنند؟ خودآموزی، همه وقت خودآموزی، نه وابسته از اون که میخوانند در انگاجا نمیخوانند، 40 ساله ان یا که 50 ساله ان یا که 25 یا که 9 18 ساله شدن و مکتب رو ختم کردن. اینو من از این سال وابسته نیست. من وقتی که برنامه نویسی رو آموزشش رو آغاز کردم، یکی از فکرام بود که اگر که برنامه نویس شوم چی میشود و بعضی ویدیوها رو تماشا کردن سر کردم که آدمو یعنی تو کی تا کدام سن و سال دیر نشده است و قصه های خیلی نفران زیاد رو دیدم که تو 40 سالگی فرض کردیم در اگون کرانی ساختمانی رو راننده همون کران بود و در 40 سالگیش به قرار آمد که نه من برنامه نویسی رو میآموزم و برنامه نویس میشم و به همین ساحه رفت. حتی یک پیرمردی 70 و چند ساله رو دیدم قصهش. یعنی سن و سال دخل ندارد به این چیز، خصوصا در زمان حاضره. ما نباید فکر کنیم که برای صاحب یگان کسب شدن ما باید حتما 5 سال دانشگاه خواهیم. این فکر و عقیده رو همون نسل کلانسال که در دوره شوروی زندگی میکردند و با همین سخیم کار میکردند، همین در فکرشان همین نقشه بود دائما اونها تلقین میکنن. تا حال در جوانان ما همین رو تلقین میکنن که تو برای صاحب کسب شدن باید که دانشگاه خوانی. نه، بیاد هم بزرگای گذشته رو ببینیم. ابو علی ابن سینا یگان دانشگاه طبی خوانده بود؟ نه. یگان نویسنده و شاعر یگان دانشگاه مخصوصی فیلولوژی خوانده بودن یا نه؟ نه، هیچ کی نخوانده است و یا هم نخوندن. حاضر هم زمانی همه خیلی شدگی است که اگر که شما هم اینترنت دارید میبخشید، هم آدمایی که وقتشون رو بیهوده صرف میکنن عادتا در با تماشای ریلز و شورتس در یوتیوب و صرف میکنن. لیکن اگر همون وقتت رو برای من میفهمم برای
استراحت کردن کم بیش تماشا کردن هم در کار هیچ زوره یک فراغت چیزای فراغتی. لیکن اگر که همون در خودتون قوت داشته باشید که خودتون رو مجبور کرده توانید که یک چیزی نو آموزید، یک چیزی با زمان معاصر موافق‌تر رو از خود کنید، به شما یک موقع خلل نمیرساند. هیچ کس برای این چیز جنایت هم نیست، قانون ویران کنی هم نیست. همون وقتی که صرف کردید با همون دوستان عشق کردن میبخشید، همون وقت میتونید که دو تا کتاب خونه. من برای چی باز این کتاب چرا آوردم؟ من اکثریت کتابام حاضر در شکل الکترونی میخونم. من حرکت میکنم کتاب کاغذی نگیرم، چون که این چیز باز هم خوبتر است از نقطه نظری هم اکولوژیش هم طرف بگیریم، هم از نقطه نظری همون چیزی که گفتید که نوشتنی کتاب. در اینجا شما میتونید هر قدر که خواهید نویسید، هم از نظر اقتصادی هم مفید است. بله مفید است. برای همین حاضر در شکل الکترونی هم با راه قانونی هم با راه غیر قانونی دلخواه کتاب رو یافتن ممکن است با اکثر زبان ها. زبان روسی رو نمیدونید، انگلیسی رو، این هم مشکل نیست. همون گوگل ترجمان هست که شما میتونید حداقل برای مضمونش رو دریافتن فهمیدن اون رو استفاده برید. یعنی با هر راه و واسطه اگر خواهش داشته باشد انسان و میرود به همون راه آموزش دانش. بله. تماشاگران گرامی، در خلاصه من رو میخوام بگویم که این عصری بهانه‌جویی نیست. شما فقط با داشتن همین گونه دستگاه میتوانید دسترسی به هزارها حتی ده ها هزار کتاب داشته باشید و این رو ذخیره کنید در این گونه دستگاه و در دوردستترین ناحیه تاجیکستان میتوانید به آموزش، به علم، به دانش، به خواندن کتاب مشغول باشید. در زمانی که دستهایتان پشت سرتان بسته نشده است، در صورتی که پایهای خود با پای خود میروید، همیشه حرکت کنید، تلاش کنید، نوبس از اونه که در اطراف، در واقعیت، در زندگی چی میگذرد. یک انسان موفق، یک انسان آگاه باید برای یک آینده نیک امید داشته باشد. چرا؟ چون همیشه شخصیت‌های بزرگ رو حالت‌های بحرانی به وجود میارند. این برنامه کتابخوان بود. تا برنامه آینده در حفظ پناه خدا باشین. خدا یار و مددگارتان.